پتہ نہیں کیندی ہے، ویڑھ چھٹی ودی ہے۔ مریندی ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel. میکوں اپݨے چینل دا تھوڑا ناں وسر ویندے، چینج کیتے وی تاں نا، پہلے جٹی the life I, ہݨ ناں ذری چینج کیتے وی، جٹی شہزادی، جٹی شہزادی 03۔ امید کرینی آں میرے سارے دوست سڄݨ ٹھیک ہوسن۔ الحمدللہ تہاݙی دعا نال میں وی ٹھیک ہاں۔ تے نی ایں نیک دعا دے نال اڄ دا کرینے آں ولاگ سٹارٹ۔ ݙیہدے پئے ماشاءاللہ شام the time ہے، اساں آئے ودے سے 3 وڄے دے، کیونکہ اڄ تاں اتوار ہئی تے ٻالیں کوں ہئی چھٹی، کیونکہ اتوار والی ماری ایزی ہونی آں، میں گھروں نکل سڳدی ہاں، نہ تاں تہاکوں پتہ ہے میں نہ اݙو جتھاں میں کم کرینی آں، بیوٹی پارلر وچ ہی وینی آں۔ تے میڈم ہک دا اوندا کھانا پکینی آں۔ ماشاءاللہ جیڑھی ہے الحمدللہ ٻچیاں واسطے گھن آنی آں، الحمدللہ ٻال ہی کھاندن، میں ہی کھانی آں۔ تے چھٹی ہوندی ہے اتوار والی ݙینہوار، اتوار والی ݙینہوار میکوں تاں چھٹی کائنی ہوندی، ٻالیں کوں ہوندی ہے۔ تے میں تھوڑا ہک شام the time ملدے میکوں، تے میں وی ذری نکل آنی آں ایݙے گاؤں دے وچ، جیویں کہ تہاکوں پتہ ہے کہ گاؤں دا ہک جیڑھا ہوندے نا سرکٹ چنڳا ہوندے، اچھا ولاگ بݨ ویندے، ولیج وچ بݨ ویندی ویڈیو بہتر ہوندی، اچھی ہوندی ہے۔ تے میں جیڑھے ویلے اتھاں گھر پہنچی ہاں، گھر کیا پہنچی ہاں، میں بھانجی دے گھر جیڑھے ویلے پہنچی ہاں، بھانجی میری تیاریاں کر کے، بیگ شیگ تیار کر کے، ڳنڈھڑیاں ٻدھ کے ڳئی ہے کراچی۔ میکوں نہیں سی ݙسیا، میں اتھاں کھڑی ہاں تے اتھاں پتہ لڳے اوندے گھر والا ہے کہ او جیڑھا لڳی ڳئی ہے کراچی اپݨی امی کوں ملݨ واسطے۔ تے او پتہ نہیں ہݨ کݙݨ آندی ہے۔ تے میں اتنی پریشان تھئی کھڑی ہاں، بور تھئی کھڑی ہاں۔ میں کہ ہئی تاں ہکو بھݨیجی دا سہارا، تے اوندے سہارے نال میں وی آ ویندی ہاں، چلو کٹھے ویڈیو بݨا گھندیاں سے، کھل مذاق تھی ویندی، لازا پار جیڑھا وقت ہوندا ہئی اچھا گزر ویندا ہئی۔ ہݨ میں کہ ݙیکھ، ہݨ میں کیندے نال ویڈیو بݨاواں، ہک ولاگ بݨاواں کیویں تے ولاگ دا اڳوں سٹارٹنگ کیویں کراں۔ تے کجھ بھیݨیں بھرا میری سپورٹ کیتی پن، اللہ پاک انہاں کوں سلامت رکھے، خوش رہون۔ اچھا، کافی دوست اے پچھدے پئن کہ توں جیڑھا نا اپݨا نمبر ݙے ݙے ساکوں، تیری اساں امداد کریسوں، مدد کریسوں۔ انہیں دے اڳوں گزارش ایہا ہے کہ ایہا گزارش کرینی آں کہ میکوں جیڑھے چینل تے سپورٹ کریندے وے، ایہا ہی تہاݙے واسطے، میرے واسطے کافی ہے، ٻہوں زیادہ ہے۔ کیونکہ میں لالچی عورت کائنی، جیویں کہ لالچی عورتاں ہوندین کہ یوٹیوب تے رڑدین ٻیٹھیاں، ٹک ٹاک تے رڑدین ٻیٹھیاں، ساکوں سپورٹ کرو، ساݙی کھاوݨ دی کشے کائنی۔ اللہ سئیں پیر ݙتن، ہتھ ݙتن، کماندے ہیں اپݨے ٻچیں کوں الحمدللہ، اپݨے خون پسینے دی کمائی، محنت تے جیڑھی کھویندے ہیں۔ باقی رہ ڳئی سپورٹ دی ڳالھ، سپورٹ اگر تساں کہیں بھیݨ بھراویں میرے نال کرݨی وی ہے، تہاݙا دل آہدا پئے تاں میں تہاݙی دل آزاری نہیں کریندی۔ میں ٹک ٹاک لائیو تے آندی رہنی ہاں، سویرے 8 وڄے کولوں گھن 9 وڄے تک آنی ہاں، 1 گھنٹہ۔ تے او میں تہاکوں اپݨے پیج دا ناں ݙسینی ہاں، تے میں ڈیسکرپشن وچ ہی تہاکوں، مطلب کہ میں لنک اوندا سٹ کھڑیساں، ٹک ٹاک the profile دا۔ تے او ناں ہی تہاکوں میں ݙسینی پیاں، جٹی شہزادی 03، جٹی شہزادی 03۔ میں اوندے تے آندی رہنی ہاں 8 توں 9 وڄے تک لائیو تے۔ کوئی بھیݨیں ہن، کوئی بھرا ہن، اگر میݙے اتے انہاں کوں ترس آندے، میرے ٻچیاں تے ترس آندے، تے برائے مہربانی کر کے اتھاں آ کے میکوں لائیو تے سپورٹ کر سڳدے ہو تساں۔ تے باقی اللہ تہاکوں، مولا تہاکوں سلامت رکھے۔ شام the time ہے، میں تھوڑا وݙی نہر تے نکل آئی ہاں، ماحول اچھا بݨ ویندے۔ ٻال تہاکوں پتہ ہے چھٹی والی ݙینہوار تاں او موج مستی اچ ہی ہوندن۔ ہر ویلے دھاندے وے، پاݨی دے وچ دھاندے وے، بخار تھی ویسی تہاکوں، یا تہاکوں کوئی مطلب کہ موسم چینج تھیندا پئے، تہاݙی حالت مطلب وڳڑ ونڄے، طبیعت وڳڑ ونڄے، لیکن مجال ہے ٻال سݨدے ہوون۔ بس او آہدن اساں دھاں گھنوں، تھوڑا دھاں گھنوں۔ ہݨ کھڑی آں انتظار اچ اوندے، جیڑھے ویلے او آسن تے میں ولا اتھوں اپݨی جیڑھی ہے ہونڈا تیار کر کے اپݨے ٻالیں کوں نال گھن کے ولا ویساں۔ تے میں کجھ تھوڑا مسئلہ وی تھیا کھڑا گݙی دا، گݙی ٻالیں ذریعے، ہک ٻال چلیندے ودے ہن تے ٻالیں ڈھوائی اچ گݙی، جیندے اچ بریک ذری کم نہیں کریندی پئی تے کلچ جیڑھی ہے پئی، کلچ ہی صحیح نہیں ہوئی تھیندا پیا، او وی ٹھیک کرواوݨے۔ تے اڄ میں ایویں بھڄدی آئی ہاں، میں کہ تھوڑا ٹائم ہے، چلو ویڈیو ہی بݨاواں۔ چلو اپݨے دوستیں کوں، میرے دوست ذری کھلا ماحول ݙیہدن، ایزی ماحول ݙیہدن، خوبصورت ماحول ݙیہدن، ولیج اچ ݙیہدن ویڈیو، انہاں کوں پسند آندی ہے۔ تہاکوں پتہ شہر ہے تاں تہاکوں پتہ کشے ہی کائنی ہوندی، اوہو بند کمرے ہوندن، دیواراں ہی ہوندی، ٻی کشے کائنی ہوندی۔ باقی اللہ تہاکوں ڈھیر ݙیوے، تساں میری سپورٹ کیتی کرو ٹک ٹاک تے وی۔ ٹک ٹاک تے کیا سپورٹ ہے؟ ٹک ٹاک تے اون٘واں تہاکوں پتہ کشے نہیں ملدی۔ باقی یوٹیوب چینل تے سپورٹ کیتی کرو، اپݨے دوستیں نال، اپݨے سنگت نال، اپݨے رشتے داریں نال میری ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کیتا کرو۔ تے بقایا ڳالھ رہ ڳئی ٹک ٹاک the, ٹک ٹاک the میں لنک تہاݙا سٹ کھڑیساں، اپݨا سٹ کھڑیساں، تے تساں آ کے اتھاں میکوں لائیو تے سپورٹ کریسو۔ اللہ پاک تہاکوں ہمیشہ سلامت رکھے۔ میریاں دعائیں، میرے ٻچیں دیاں دعائیں تہاݙے نال ہن۔ جیندے رہو، وسدے رہو، ہسدے رہو۔ اللہ حافظ۔ ہاں، کیݙے وینا پیا توں؟ السلام علیکم، کیا حال ہے؟ کیݙے وینا پیا صاف ستھرا تھی کے دھاں دھوں کے، ہیں؟ کیݙے وینا پیا؟ شے گھنݨ وینا پیا؟ ہیں؟ شے گھنݨ وینا پیا؟ ڳالھ تاں کر، ایݙے ݙیکھاں، میݙے ݙیکھاں، کیݙے وینا پیا؟ اچھا، ون٘ڄ، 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 ون٘ڄ میݙا شیر، ون٘ڄ۔ پتہ نہیں ویہڑ اے کیندی کھلی ودی ہے۔ اے ویہڑ تہاݙی ہے؟ پتہ نہیں کیندی ہے، ویہڑ چھٹی ودی ہے۔ ݙیکھو کتنا خوبصورت منظر ہے، ماحول ہے شام دا، ݙینہہ لہندا پئے، ایݙو ݙیہدے پئے ہوسو۔